وش اتکے منی مڑاداریں چاروک گوشداروکاں، ما ہنو بلوچستان ءِ شہدگ سرا بزی چڑھائی نیمگا جہلادیں دیم پہ اورماڑہ ءَ چہ در اتکگیں نوں دیم پہ کراچی ءَ۔ جاں بازیں وشیں ندارگ انت۔ اے بلوچستان ءِ راہ ایں کہ ادا بازیں ایکسیڈنٹ پر اے روڈان بیتیں۔ سبب چی ایں؟ سبب ہمشیں کہ تچکش راہ نہ کتگاں، ہما انجینئرے کہ اے روڈ ءِ پلاننگ اش کتا، آئی تہا انچو زانت نہ بوتا کہ آ اے چڑھائیاں، اے راہانی چپ چوٹاں ہما جوانیں رنگے ءَ بکن کہ گاڑی ڈیک مہ وراں۔ بلے سالے توکا، منی ہیالا اگاں شما اخباراں چارے یا حال اش کتا، بلوچستان ءِ اے شہدگ سرا بازیں گاڑی یا وا لیٹ وا، یا وا ٹکر وا، یا وا لیٹگی، بازیں مردمے ہمے سبب ءَ بیران ہم بوتا۔ بس بباں، کسانیں گاڑی بباں۔ سبب چی ایں کہ اے روڈ جوانی سرا اڈ کنگ نہ بوتگاں، پرچا کہ اے ملک بلوچستان ایں۔ ادا ملک دست ناکسان ایں، جست کنوک نیست ایں۔ اگاں یکے روڈے بنائینی، پدا آئی ءَ نہ چاراں کہ باریں ایشی ءِ ہما مٹیریل کہ ادا کارمرز بوتا، شریں کہ شر نہیں۔ روڈ ہر کجا کہ پولے ہستیں، ادا پرشت پروشیں، یا وہ گاڑی پنچر بی، یا وہ ہما مردم کہ گاڑی ہلائینگ ءَ آئی ناپک کپی۔ اے ہستیں بلوچستان ءِ روڈ۔ انو ما گوں وتی گوہارزاتک واجہ میر عالم میر عمر آسکانی ءِ ہمراہی ءَ کہ دیم پہ کراچی ءَ آتکہ اورماڑہ ءَ مئے رندا و چانگو مارا نذیر جان و عبدالمطلب ءَ آورتگ و مئے برات ہمراہیں مئے واجہ مئے رندا آتکگاں۔ اے عالم جان ایں۔ پلیں چاروکاں، اے بلوچستان ءِ جوانیں ندارگ انت و کوہ انت و روڈ ایں۔ نوں ما